السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد شہزاد تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ویلا منڈا۔ اے ویڈیو میکوں ایمرجنسی وچ بݨاوݨی پئے ڳئی ہے تے ایں ویڈیو وچ میں معافی منگݨ والا تقریباً سارے ڈی جی خان والیاں توں، جنہاں کوں میری ویڈیو توں برا لڳے۔ او انج تھئے کہ کجھ ݙیہاڑاں پہلے میں ہک ویڈیو بݨائی ہامی، اساں ڈی جی خان شادی تے ویندے پئے ہاسے۔ ڈی جی خان ساݙے ہک دوست ہن، ساݙے ہک فین ہن، انہاں نے ساکوں ڈی جی خان شادی دے اتے انوائٹ کیتا ہئی۔ ساکوں ٻہوں زیادہ خوشی تھئی ہئی تے اساں اتھاں ڈی جی خان ونڄ کے ٻہوں زیادہ انجوائے کیتے، ساکوں ٻہوں زیادہ مزہ آیا ہئی۔ لیکن انج تھئے کہ اساں جس ٹائم ویندے پئے ہاسے ڈی جی خان تے اساں ڈی جی خان دے رستے چ ویندے ہوئے اساں مذاق کریندے ڳئے، شغل میلہ کریندے ڳئے، جیویں کہ میݙیاں ہر ویڈیو دے وچ ہوندے پیا۔ اساں مذاق کریندے ہیں، خاکہ کریندے ہیں، شغل مذاق ہوندے پیا صرف۔ لیکن اوں ساݙے مذاق توں ڈی جی خان والیاں کوں ٻہوں زیادہ برا لڳے کہ ڈی جی خان والے آہدن کہ تساں ساݙے ڈی جی خان کوں غلط آکھے وے، ساݙے وݙیاں کوں غلط آکھے وے، تساں ساݙے ڈی جی خان، مطلب ٹوٹل تساں اوندے بارے برائی کیتی ہے۔ تاں میں ایں چیز دا دلی طور تے ٻہوں شرمندہ کہ اے چیز تہاکوں ݙسݨا چاہنا کہ ساݙی ذاتی کوئی دشمنی کائنی ڈی جی خان والے نال۔ ڈی جی خان والے ساݙے ٻہوں زیادہ، ٻہوں اچھے بھرا ہن ساݙے، ساݙا انہاں نال ٻہوں اچھا تعلق ہے تے او وی ٻہوں پیار کرݨ والے لوگ ہن تے اساں وی انہاں نال پیار کرݨ والے لوگ ہیں۔ ساݙی ڈی جی خان والیاں نال دشمنی کائنی، ساݙا صرف ہک مذاق ہئی، صرف ہک شغل ہئی پیا، کھلواوݨ دی یا کوشش چلدی پئی ساݙی کہ مطلب اساں اے چاہندے پئے سے کہ ساݙی ویڈیو بݨاوݨ نال، ساݙے ویڈیو نال لوگاں دے چہرے تے مسکراہٹ آسی، کھل آسی۔ اساں ہک شغل بݨیندے ٻیٹھے ہاسے، لیکن ساݙا شغل ڈی جی خان والیاں کوں بالکل پسند کائنی آیا، انہاں کوں ٻہوں زیادہ برا لڳے۔ تاں او آہدن کہ تساں جیڑھا نا ایں چیز دی معافی منگو۔ او آکھن تے بھاویں نہ آکھن، میکوں اے جس ٹائم احساس تھئے کہ ڈی جی خان والیاں کوں اے چیز بری لڳی ہے، تاں میں دلی طور تے پورے ڈی جی خان والیاں دے اڳوں، پورا جیڑھا سرائیکی کلچر ہے، جنہاں کوں میݙی ویڈیو بری لڳی ہے، تاں میں ساریاں دے اڳوں ہتھ جوڑ کے معذرت کرینا، معافی منگدا میرا بھرا کہ ساݙا اے مطلب بالکل وی کائنی کہ میں تہاݙے ڈی جی خان تے ہٹ کریندا پیاں یا تساں ساریاں کوں برا بھلا آہدا پیاں یا تساݙے وݙیاں کوں برا بھلا آہدا پیاں۔ تہاݙے وݙے ساݙیاں وݙیاں دی کار ہن سر۔ تساں ساݙے بھرا وے، اساں تہاݙے بھرا ہیں، تساں سرائیکی وے، اساں سرائیکی ہیں۔ ڈی جی خان والے ایں چیز کوں اچھے طریقے نال ڄاݨدن۔ ڈی جی خان والے سرائیکی لوگ جیڑھے ہن، او سارے ایں چیز کوں اچھے طریقے نال ڄاݨدن۔ او ایں چیز کوں زیادہ تر استعمال وی کریندن کہ ڈی جی خان دی ٻٹ کڑاک، شغل میلہ ٻہوں زیادہ مشہور ہے پورے پاکستان دے وچ۔ پورے پاکستان وچ نہیں بلکہ پوری دنیا وچ انہاں دا مذاق، انہاں دا شغل، او جیڑھا نا ٻہوں زیادہ مشہور ہے پئی۔ تاں اساں وی صرف انہاں ڈی جی خان والیاں دی، مطلب اساں وی انہاں دی طرح مذاق کرݨ دی کوشش کیتی ہے۔ ہک ٻٹ بݨائی سے، ڳپ بݨائی سے، نہ کہ کہیں دے اتے تنقید۔ تنقید کرݨ دا ساݙا بالکل ارادہ کائنا ہئی۔ تے یار، تنقید بندہ انہاں دے اتے کریندا ہوندے جنہاں نال کہیں دی دشمنی ہووے۔ ساݙی ڈی جی خان نال دشمنی کوئی نہیں۔ ڈی جی خان والے ساݙے بھرا ہن۔ حالانکہ پاکستان وچ جتھاں وی سرائیکی ڳالھ تھیوے، خاص طور دے وچ سعودیہ یا دبئی، آؤٹ آف کنٹری، جتھاں وی کتھائیں سرائیکی کلچر کوں اجاگر کرݨ دی ڳالھ تھیوے، تاں ڈی جی خان سب توں پہلے آندے۔ تے اس ڳالھوں ساکوں ڈی جی خان دے اتے فخر ہے۔ تاں ڈی جی خان والیاں سمجھیا کہ شاید اساں انہاں دے اتے ہٹ کریندے پئے، انہاں دے اتے تنقید کریندے پئے۔ تاں ایں چیز دی ساݙا بالکل وی مطلب کائنی کہ اساں انہاں تے تنقید کریندے پئے۔ میں پہلے وی آکھ چکاں، ولا وی آہدا پیاں کہ اساں دلی طور تے اگر تہاکوں برا لڳے، اساں معافی منگدے ہیں، اساں ہتھ جوڑ کے معافی منگدے ہیں۔ بڑا بھائی، اساں کہیں کوں غلط نہیں آکھݨا چاہندے۔ تساں ساݙے بھرا وے، اساں تہاݙے بھرا ہیں۔ اگر تہاکوں ایں چیز دا برا لڳے، تساں اگر ایندی کجھ ݙیوݨا چاہو تاں اساں تابعدار ہیں بھائی جان۔ اے چیز اساں تہاکوں کلیئرلی ݙس چکے ہیں کہ اساں کہیں دے اتے تنقید کائنی کیتی۔ ساݙا مذاق ہئی پیا، بالکل اوں ویڈیو دے وچ اساں بالکل مذاق کیتا ہئی، لیکن او ویڈیو تہاکوں بری لڳی، میں اوں ویڈیو کوں ڈیلیٹ کر ݙتا ہمی، کیونکہ میں اوں ویڈیو کوں چلاوݨا نہ می چاہندا کہ جیڑھی ویڈیو تہاکوں بری لڳے۔ پہلے اساں پوسٹ کیتے صرف شغل مذاق تے، او جیندی شادی تے اساں ڳئے ہاسے، انہاں the permission نال کیتی ہاسے، انہاں دی بغیر پرمیشن دے کائنا سے کیتی۔ او صرف اوندا، ساکوں نہیں پتہ کہ اوندا الٹ ری ایکشن آسی کہ او ساݙے ڈی جی خان والے بھراواں کوں بری لڳسی، تاں او ویڈیو میں ڈیلیٹ کر ݙتی می۔ تے میں امید کرینا میݙی تساں معافی کوں رد نہ کریسو۔ میں دلی طور تے پورے ڈی جی خان، سعودی اچ ٻیٹھن، دبئی اچ ٻیٹھن، جتھاں ٻیٹھن، تے ساریاں دے اڳوں دلی طور تے معافی منگداں۔ تے اوں ویڈیو کوں میں ڈیلیٹ کر چھوڑے می۔ تے نیکسٹ ٹائم ایویں دی غلطی کݙہیں نہ تھیسی، کہیں دے شہر دے اتے اساں مذاق نہ کریسوں۔ ایں چیز دا میکوں ہݨ اندازہ تھیا ہے کہ مطلب اساں ہک مذاق بݨائی ٻیٹھے ہاسے، لیکن انہاں شہر آلیاں کوں، ڈی جی خان آلیاں کوں اے ڳالھ ٻہوں زیادہ بری لڳی ہے۔ تاں ایں چیز دی اساں دلی طور تے معذرت کرینے تے اساں ٻہوں زیادہ شرمندہ ہیں۔ یار تساں ساݙے بھرا ہیوے، کتھائیں وی کوئی جھمر دی ڳالھ تھیوے تاں ڈی جی خان سب توں اڳاں آندے، ساکوں فخر تھیندے۔ کتھائیں وی کوئی ٻٹ کڑاک دی ڳالھ تھیوے تاں ڈی جی خان سب توں اڳاں آندے، ساکوں فخر تھیندے۔ تاں سیم ایہو ڳالھ ہے یار، ساݙی تہاݙے نال دشمنی کائنی، ساݙا تساں ماݨ ہیوے، تساں ساݙا ماݨ ودھائے وے، تاں اساں تہاݙے تے ہٹ بالکل وی کائنی کیتی میرا بھائی، صرف تہاݙے سمجھݨ اچ فرق ہے، کوئی مسئلہ نہیں، تہاݙے سمجھݨ اچ فرق ہے، اساں او چیز کوں ایکسیپٹ کیتے، اساں او ویڈیو کوں ڈیلیٹ کر ݙتے، تے اساں ایں لائیو تہاݙے اڳوں معافی منگدے ٻیٹھے ہیں۔ تاں بھائی جان، نیکسٹ ٹائم ایویں دی غلطی کݙاہیں نہ تھیسی۔ اے اساں دلی طور تے شرمندہ ہیں تہاݙے اڳوں، کیونکہ اساں تاں ہک شغل بݨایا ہئی، صرف او تساں ساریاں کوں برا لڳا ہئی۔ ویڈیو اینڈ کریندا پیاں، ولا تہاکوں ایں چیز دی معافی منگداں، اے تریجھی واری ہتھ ٻنھدا پیاں میرا بھرا۔ آہدے ہو تاں اساں تہاݙے ڈی جی خان اچ ٹر آنے ہیں، تساں سارے ڈی جی خان آلیاں نے ٹر کے ہک ہک بندے دے پیریں تے ہتھ رکھسوں، ہک ہک بندے دے اڳوں معافی منگسوں۔ جیویں ڈی جی خان آلے بھرا ساݙے راضی تھیسن، اساں راضی کرݨ کیتے تیار ہیں، کیونکہ یار اساں کہیں نال دشمنی یا کہیں نال کہیں دے ملک دے یا کہیں دے شہر تے یا کہیں دی زبان تے تنقید کرݨا، اے میݙا شیوہ نہیں، اے میݙا کم نہیں۔ تساں میݙیاں ویڈیو اچ اکثر ݙٹھا ہوسی کہ لوگ اکثر میکوں ڳالھیں کڈھ ݙیندن، تے لیکن میں انہاں دا برا کݙاہیں نہیں منیا۔ تے یار میں ڈی جی خان کوں غلط کیوں آکھساں؟ حالانکہ او ساݙا سرائیکی تے ٻہوں مشہور شہر ہے۔ تاں میں ایں چیز دا میں امید کرینا کہ تساں ڈی جی خان آلے ایں چیز کوں سمجھ ڳیا ہوسو کہ اساں ایں چیز دے بارے کݙاہیں غلط سوچے ہی کائنی، آکھݨ تاں دور دی بات، او تاں ہک صرف مذاق ہئی پیا یار۔ میں امید کرینا تساں ایں چیز کوں ایکسیپٹ کریسو تے میکوں خوشی تھیسی۔ تے امید ہے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے بھلا ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ اگر ول وی ایندے باوجود وی ڈی جی خان آلیاں کوں کوئی میݙی ڳالھ، کوئی میرے تے کوئی گلہ ہووے تاں میکوں کمنٹ لازمی ݙسیسو۔ میں بھائی جان پورے ڈی جی خان دے اڳوں آساں، ٹر کے ہک ہک ڈی جی خان آلیاں دے گھر ویساں تے معافی منگساں انہاں توں۔